قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب۔ سمجھتے نا؟ اور ہمے پیما اے روچگے بھی انکار کنت۔ سمجھتے نا؟ اشان اے گوشن بھئی نماز و روچگ دوئیں نیست۔ اور باقاعدہ روچگے بارہ یک کتابے ہستے، میں ذکری ہوں، یک کتابے فقیر محمد، مولوی فقیر محمد، اشانی ملا فقیر محمد لکھتا۔ آئی توکا باقاعدہ لکھتے کہ ما سالی 3 ماہ 8 روچ روچگ داراں۔ سمجھتے نا؟ شمے و مسلمانان یک ماہ یہ روچگے، مئے سالی توکا 3 ماہ و 8 روچ انت۔ چے وڑا؟ 10 روچ ما ذی الحجہ روچگ باں، ہر دوشنبے ما روچگ باں، یہ سالی 54 روچی باں، اور ہر ایام بیضا ماہی ما 3 روچ روچگ، ما 36 باں، یہ ٹوٹل مطلب اشیں کہ 98 روچ بوتاں۔ شمے و روچ 30 آں، ما 98 روچ روچگ داراں، عقلانو بچار۔ تو 11 ماہ روچگ بدار، رمضان روچگ نداشت بدار، تو روچگ نہ بوتے۔ 11 ماہ روچگی نفلی بوت تو کنا، نفلی ہم زیادہ سے زیادہ۔ صرف ترا ثواب رسی۔ بلے رمضان یک روچے بھی روچگ اگر مردم بوارتے، آئی سرا بلائیں کفارہ کپیت۔ رمضان اگر یک مردم روچگ مبی، 11 ماہ روچگ ببی، بزاں آ اللہ حکم مخالف انت۔ آئی اللہ حکم نزو، اللہ حکم ہمیشیں کہ تو رمضان روچگ ببو۔ اگر یک مردمی پوری سال روچگ مبی، رمضان 30 روچگ بی، خدائے قسم قیامت تارا جست نبی۔ قیامت تا بالکل ترا اللہ جست نہ کن، تو چیا روچگ نہ داشتا؟ تو چیا ایام بیضا روچگ نہ بوتگے؟ تو چیا ذی الحجہ روچا روچگ نہ بوتگے؟ روچگ بے ترا ثواب رسی۔ اوور ٹائم جنے تئی تنخواہ بڑی۔ اگر نہ جنے تو بس وتی ڈیوٹی داتا خلاص۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب۔